تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 581. در این برنامه هنرمندان پرویز یاحقی، مجید نجاحی و رضا صیرفی قطعاتی را در مایهٔ دشتی می‌نوازند. پایان برنامهٔ شمارهٔ 581 تکنوازان.